ኮሌጅ ንግድን ማህበራዊ ስነ ፍልጠትን ዓድቀይሕ ንመበል 16 ጊዜ ምረቓ ተምሃሮ ኣካይዱ ኣብቲ ብሓደ ሓምለ ዝተኻየደ ናይ ምምራቕ ስነ ስርዓት ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ ኣስካል መንቀርዮስ ፈጻሚ ዳይሬክተር ሃገራዊ ኢንስቲትዩት ላዕለዋይ ትካላት ትምህርትን ምርምርን ዶክተር ሃይሊ ምሕፁን ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ህግደፍን ሓለፍቲ ዲናት ትካላት ላዕለዋይ ትምህርቲ ዞባዊ ኣዘዝቲ ሰራዊት መራሕቲ ሃይማኖት ወለዲ ዕዱማት ኣጋይሽ ማሕበረሰብ ኮሌጅን ኣብ ዝተረኽብሉ ብክብ ዝበለ ፅምብል ተኻይዱ ብምኽንያት ሕማም ኮረና ዝሓለፉ 3 ዓመታት ምረቓ ተምሃሮ ብማንዛዊ ኣገባብ ክካየድ ድሕሪ ምፅናሕ ሎም ዓመት ኣብ መበል 16 ፅምብል ምረቓ ተምሃሮ ምስ ወለዶምን መምህራኖምን ህዝቦምን ብምዃን ብድሙቕ ፅምብል ኣብ ቅርዓት ኮሌጅም ክፅምብሉ ዝበቕዑ ትካላት ላዕለዎት ትምህርቲ ኣብ ህንፀት ሰብን ኣብ መስርሕ ምምዕባል ሃገርን ልዑል ተራ ዝፃወታ ዘለዋ እየን ኮሌጅ ንግድን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዓዲ ቀይሕ ድማ ሓንቲ ካብተን ዝበለፃ ማእከል ብቕዓት ኮሌጃት እያ መመረቕታ ኮሌጅ ንግድን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዓዲ ቀይሕ ኣካደሚያዊ ትምህርቶም ብዓወት ዝዛዘሙን ሃገራዊ ኣገልግሎቶም ዘማልኡን 738 ተምሃሮ ኣመሪቓ 305 ብዲግሪ ብዓውድታት ትምህርቲ ኣተሓሕዛ ሕሳብ ምሕደራ ዋኒንን ህዝብን ስነቁጠባን ፋይናንስን ቋንቋ እንግሊዝ ጂኦግራፍ ታሪኽ ሕጊ ቤተ መጽሓፍትን ስነ ሓበሬታን ስነ ማሕበረሰብን ስነ ሰብን ዝምረቑ ዘለዎ እዮም 433 ከዓ ብዲፕሎማ ብዓውደ ትምህርቲ ኣታሓሕዛ ሕሳብ ባንኪንግ ምሕደራ ቱሪዝምን ሆቴልን ስነ ማሕበረሰብን ማሕበራዊ ዕዮን ካብዞም 738 ተመረቕቲ 43 ደቂ ኣንስትዮ እየን ስመይ ዳናይት ሃብተ ፀጋ ይበሃል ዝተመረቕኩሉ ዓውደ ትምህርቲ ድማ ቢዝነስ ማናጅመንት ን ፓብሊክ ኣድሚኒስትሬሽን ማለት እዩ ዓውደ ትምህርቲ መምረፂ ምክንያት ኣብ ቢዝነስ ወይ ድማ ኣብ ትካላት ከም ማናጀር ኮይነ ከገልግል ወይ ክሰርሕ ስለ ዝደሊ ዝነበርኩ ማለት እዩ ስመይ ኣቤል ማጆር ተክለ ይበሃል ዝተመረቕኩሉ ዓውደ ከዓ ኣካውንቲን ማለት እዩ እዚ ዓውደ እዚ መጀመርታ እቲ ፖተንሻል ናተይ መጀመርታ ኣብቲ ዘበልኩሉ ኣብ ቴኒ ዝነበልኩሉ ዝያዳ ናይ ቢዝነስ ዝምባለ ነርኒ ብከምኡ ከዓ ምስ እንዳመፀ ዝመፀ ካልይ ከ ኣብቲ ናይ ማቴማቲክስ ወይ ከዓ ናይ ካልኩሌሽን ዝያዳ ባዓት ስለ ዝነበረኒ ኣዋት ስመይ ስራንዳ ኣሕመድ ጃበራ ይበሃል ብዓውደ ትምህርቲ ጂኦግራፊ ከዓ ወዲ እየ ማለት እዩ ዲግሪ ፕሮግራም ጂኦግራፊ ንክመረፅ መጀመርታ ፍሬሽ ሓቂ ትሓይሽኮ ክሳይ እንደ ነረ ሳይንስ እንደ ነረ ሽፍቲ ምስ ገበርኩ ግን ትኩሉ ዓውደ ትምህርትታት ነናቱ ብሉፅነት ኣለዎ ግድን ጂኦግራፊ ግን ኩሉ ዘጠቃለለት እያ እዚ ዓለም ብዓለማ ብምልእታ ኣጠቃሊላ ትምህር ዓይነት ዓውደ ትምህርቲ ስለዝኾነት ብዝያዳ ተገዲሰ ክመሃራስ ኣብኣ መሪፀ ማለት እዩ ሽመይ ሰናይ ተስፋ ኣለም ኣብርሃም ባ ዝተመረቁሉ ዓውደ ትምህርቲ ድማ ሶሽሎጂ ና ኣንትሮፖሎጂ ዊችስ ስነ ሕብረተሰብን ስነሰብን ማለት እዩ ምክንያቱ እዚ ሶሽሎጂ ና ኣንትሮፖሎጂ እንታይ ዳይረክትሊ ሪሌትድ ዝገብር ምስ ሶሻይታል እሹ ወይከዓ ናይ ሕብረተሰባዊ ዛዕባ ስለዝኾነ ኣነ ድማ ከም ምሑር ናይ ስነ ሕብረተሰብ ኣብ ሕብረተሰብና ዘለዉ ዝረኣዩ ፀገማት ንዖም ንምፍታሕ ዝብል ሓሳብ ስለ ዘለኒ ኣብኡ ንክምሃር ናቲ ድረኺት ነይሩ ነቲ ድረኺተይ ከዓ ኣረጋጊፀ እዩ ማለት እዩ ትምህርቲ ብቐሊል ዋጋ ዘይትመን ሃብቲ እዩ ምምዕባል ዓቕሚ ሰብ እምነ ኩርናዕ ናይ ኩሉ ፖሊስታት ምዕባል እዩ ትምህርቲ ንኹሉ ዝብል ዛዕባ ኣብ ኤርትራ ሓድሽ ኣይኮነን ኣብ እዋን ቃልሲ ናፅነት ኣገዳሲ ጭርሖ ኮይኑ ዝስራሓሉ ዝነበረ እዩ ኣብ ድሕሪ ናፅነት ዝነበረ ዓመታት ድማ ብተዓፃፃፊ ክስራሓሉ ፀኒሕን ዘሎን እዩ ትምህርቲ ንኹሉ ከም ሕቶ ማሕበራዊ ፍትሒ ጥራይ ዘይኮነ ምዕሩይን ቀጻልን ሰብኣዊ ምዕባለ ንምርግጋፁን ኣገዳስነቱ ዕዙዝ ኣብ ርእሲ ምዃኑ ሓደ ካብ ቅድሚ ኹነት ድማ እዩ
نمرق أب قعزه هو تمهري فرز أما نيكبي تسعر حفيسكا نيمز أمرات تحنت تصلو حد معرفيو بزي كذي نمرق بتحدى مود أتانا حد معرف قانون كله بتخالد ما نيفلمات مكرو نسرح هوتيو بحفشة تمرتي ملو عدمها ممهر مالت كينو بعند رأسو كأتسأل ناس تسألب زق الدبازة يقولو نهي وات كألالن تملخيتن مقبار وانا ترازت صوت مزقب تبب كبالي كال زخون يخون تمهاراي كمرو كلو ناتو مصنع تاو تصحف كأربال لو إنا نبل جز مصنع تاو تصحف نتايو نحنا كوليج اوف بيزنس ان سوشال ساينس سينا سلازي اب قطبان ام محبراو تصقماتن زاد هابي منا نقبر حدا تمهاراي شقر ناي قطباو شقر ديو محبراو شقر دي عليليو نعوف تحظهون يسرح مس ممهرو ناتا ماهرو استواتو زلو مستودعون اب قبري منسترو حق الزخل نهاجر حق الزخل مخاني نان ري ناي لبزون فليز بلت يعني را ناي مصنع تاو صحفات كل جزي نرينا بزح جزي رينا عندنا كم ناي لبزون جن ناي راخو ناي بحكي بلس وراء تقريبا مالتي لحالفة صامن مسيخون تدخانو ويتعقل من إكزامز نمارس مسيخون تدخانو طرحت بلوس لزغانس عقاش كاب دقة مسيخون يعزبوا نيرون مالتي ناي حقتهم هارو اللونا ناي حقتهم هارو عمت ملئ يوم مصنع تزكايدو زقرب زنبار صحفات دارقا عبكا العلم ناي بي اش دي ويناي قلز رأنا يسي زبسوز الدارق ينيرو ناي بحكي شقر على اليو في التحزة متصق مخاني من قستي اختكمل زخل تكالات كتكمل زخل ابتن كالوتون كابو سنف عيرانا تمهارو كاب حدروم ناي بريزنتيشن روم ناي بتحدروم كوغايو دارقا فيستا اينا قنينا خبل خل كم ناي لبزو ناي رأنا نوتون بلوساتون شلي منا منا مالتي أبتي نايم مرة علت رأي كوليج نقرن محب روس نفلتاتن أبيرترا كمون أب زبانا بزتفل ليو عودو فلتات نقرن محب روس نفلتاتن زبالة ست ما أكل بقعت نمخانيو زبالة دين كوليج دكتور استفانوس هيد مريم أسعبو كوليج نايم مهارن مستمهارن مرمرن مخرن نتفتات بمكياد أب هاقراو محبرة قطبا ولمعات دخلنت أب منكاي أب حفشاو ولمعاتا وهنسات الجامو بزل علن مبركات مخانو أسميرو علامانا اب كندي دليت سرح مهاستن فترت سرحن زغنو من رقات مفرايو قبل دما قليتو جمريا مكو حقو ساكي مس قوالكي اخي ابزي نما مرقتا باقي اخي زلخمو من كن بالسم بمتي عاني تعودة مرتي اخي تمرق زلخي انا سولانا معرتا ابي بحال بمانجمنت اي تمرقه محداران ناي مانجمنت ان فابليك انميستريشن مالاتي أدقوا لعهونكا ويبقى على تحدركونكا حدث مرتخزاز المخال معرخ إنه كبيرين بده هزلون تلك كمتي وكل تي ما بين عينة بده هزلون نايت مرتلو سزق على نجارلو مستمز نعتي خا فتنة تعلو قلملة بو خا خالقة نايد نجار مالتي قال عقتن كا هبي خا تنسلو حرس مسوق أجو أجو قلملة لو خل نجار مالتي ناي أملاخ كله طعمي أبزت عيس لزلو من جمرتان أملاخ هيزا مسجنه بدعلي خان ولدي مالتي بدحري حادثة مهاري اب كوليج عود كوين نخوت نسخة حدا خبتم عوتات يخي تم اقدس بحال نت بتات انتايم مجمرتا تبقصو خلو لو مشالو بملو دليت كا تبقص كا كتم مهار مدلاي تنات كا دليت يقدام اي نقر وسان مالتي حركات عري حاتت مالتي علامات لكا كل جزي علامة ها خنقد قبرسي كلك أقول خنقد قبر كم زلكا like تانات كابلانسي سريع كاخدو دهم زلكا نستجير كها خم تعود ترمتر تعري بالبل مالتي مجمرتا تسخنات كزنبالة خطر ليه تكل لكا سؤال ليه هي تري مالتك تودي مالتها يكون نتزنبالة خا مثلا رخا زيادة حيلن سعرن بزجاتن كل جزيء ليتن كثر نحتاج صنعتهم كا تأي كم زي كله تي فول تايم ناتك أو يتمول أدبون ناتك أو نحت جبرتهم كا تعود خليها تعودها مرة تسخ زيارة حجت زنبالة خا خطر لها تكل على كماتي بناء زوجها نسب ويكابني أبوها ويبني أديها قايد كون كاري كون سي زيارة ساعات خطت معلول تخل تي إنت ناتك إنترست أبي مهندس خطر لها تكل على كماتي
قدن حدا نقدر كتب تخين كاس قدن ساكريفاين قبل كايو زعبيت ناي مصنعتي كزي ولا مسرح راحك اي ناي بزيد متقلو نقز خابت تريلي اواني تمال لسنيها اتي كنفتنا قلتي ستريكت كساي كزي نيرو قال قال قن دحاني مي زايد يا ريد بحال مني ابزي تمرا ازلكي زيها غواليا دانايت يوناس بطعم تحقيسه أقوسي مجلتي أقوله هذا أولادي قبل عندك أخ قبل زلوا هم على هذا أنا تحيزو هم مجمرتها نو أولادو تختاتي لو خس كيس قاعد بلو خس كيس قاعد بيوم مالو تزد اليوم قبام نجارات النجارة ككاتات لهمون قاعد بيوم نجبا أبي كوليج نقدن محبراوس نفلتتن نقداي عام سب عبالات زملكت سب عنكلتن ناي أكاديميو عبالات كمزلو إذن مالت إشتان شوعاتن معارك دوكتريت مالت PhD زلووم سلاس عنكلتن ماستريت عصر سلسة ناي قداماي ديگري زلووم يوم كابزياتم إشتان كلتن ميتاويت كاب هندي كينيان سودانن زمزو وزاتن ياتاتيوم نزلو ناي أكاديميو عبالات حصرت نموقاد أب ممعبال عام سب أبرتعو يسرح كمزلو دحر مقلاص عصر شوعات عبالات مالت شوعات ني PhD عصر تغا ني ماستريت أوز أهقرات مالت أب جابان، چاينا، روسيا، هنغاري، هندن دوبا أفريقان تمرتم يكاتا تلو خمزلو بتوسخي حموشت عبالات ني دحر من رأى تمرتي أبزي ناي كرم تقزي ناوز أهقرات يسدد كمزلو دوما تقريزو بلس مامهر أقداسي أب حد تمرت بيت تمرت معلتيو سلازي كل جزية نحنا أنت عينا نقبر ودعدي عبزي كابتوم النفر يوم توم زبالسو كريم أوف ذا كريم نبلوم معلتيو كم تحقق اسمه مهران غيرنا عبزي صنحو معلتيو تحقق اسمه مهران كوينو عبصر حلو جزية يمهارو مستوم سينيور ستاف نبلوم عبيت مهران كاني الناخدو بزعبا كقبروز اللوم بصناعتي بدحرام الرقاب زخدلو يصنعوا كومون يتحققوا ناي ممهر اي مهرنيو مالتي راح تحققوا استخوينهم يرئيو توريال كلاس سيهبو متان قربوا مالتي كل طعامت سلسة عامت اندحر دعا مسانا سريحهم قن نتمرتن ماسترس خودو ماسترس كل طعامت هاو صحاقر تمهيرهم كا تمليسهم نحواتهم يقلقلو كل طعامت سلسة عامت مس تمهارو خاني عندنا ن PhD يخدم على الهواصي، سلزح نحن علامنا كله عبز الله ممهر PhD متشرش هذا جرحيزو عبر سيرش استوى فرخون ينتصر سلزي نتي بلس ممهر نمتصع كابتن بلس عطى مهاروز فريز الله عمت عمت نامرس نحن نترف أحرقان عبز لا على تمهرت الناس دنا خاني عامم كم زحيل نكبر ماله بعل بيتك نزي مفتس أمتان خد بس حوين زمان مرات أنا خطر إزجابرو تعري كم دوما ممهرانكي قبل عليه خزنو بروم أو أنت أو أتام تا كم ينيرو؟ دوا مسلم هراني كله سلام ينيرو مالتي يحجزني ز كل نجار يحطوني يحطهم من السليم شالو ناي ممهر كله سفلوت ناي ممهر حجز ناي بعل بيتك تمرت خودة بتعم يزدلي سنو على مهر سلاز خانه مالتي نظام على تزياب بتعمي تطبيواني رو اقاتامي اي متنبر حجزن نيرو ولا فتناي بيبر غزي مساي كوينو بتليفون ولا اذا حجزن تليفون دويلو انت يكبر كم زلن نغرني تناي كونكشن صقامات كغاطمن خلص سبع له سيرش غيرو ينغرن نيرو تزد لين نغراتي يقرب لي نيرو مالتي بتعمي اذا حجزني إذا مسخت مريقة زلا قالنا شموت واريو ولا بمتى عينت عودة مرتاحة مريقة زلا زها بيجي وخوص عليك دعنا يورحي ولا بتمك أسونا بتحسن أقدي معنا النافز متي أنا في كوليج مالتي بتعمي حقو استغم زيلا مرأي معيكات صبو رأيو مالتي تحركت الدالي زلي تولدت اللحة معلتنا تسنتها توليدة إلا عسران أربعة قنبت مالتي نقوها توليدة لازم كل الدربة قطع ميزل. هو تاريخ الله. Thank you.
ተሳታፍነትን ብቃዓትን ደቂ ኣንስትዮ ኣብ ተምሃሮን መምህራንን ምስ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረን ዘሎን ኣመልኪቱ ዲን ኮሌጅ ንግድን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዶክተር እስጢፋኖስ ሃይለማርያም ኮሌጅና ኮሌጅ ቢዝነስን ማሕበራዊ ስነ ፍልጠትን እዩ ብዙሓት ደቂ ኣንስትዮ እውን ኣብ ዲግሪን ኣብ ዲፕሎማን ኣለዋና ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ እና ቅሩብ ፈላለ እዩ ግን ወላብዚ ናይ ልብዞ እንተርኢና ሲ ካብዘን ዝብርቓ ዘለዋ 43 ሚእታዊት ደቂ ኣንስትዮ እየን ካብዘን ተምሃሮና እውን 43 ሚእታዊት ደቂ ኣንስትዮ እየን ሕጂ ብዙሕ ግዜ ንሓንሳእ ክሳብ 51 ሚእታዊት ዝበፅሓሉ ግዜ እውን ነይሩና እዩ ሕጂ እንታይ እዩ ትቐንዲ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ዝናሃና ኮሌጅ ብፍላይ ዘፀግም ኣይኮነን ትስታፍ እየን ኣሎ እቲ ዝበለፀ ግን እንታይ እዩ እዘና ኣብዚ ዘለዋ ደቂ ኣንስትዮ እተን ዝበለፃ ተምሃሮና ንሳተን ኢና ሎሚ ቀደም ምናልባት ወዲ ይንፉዕ ዝበሃል ነይሩ ሎሚ ግን ንሳተን እየን ዝነፍዓ ኣብ ጎልድ ሜዳል ቅድሚ ሕጂ ዝውሃብ ንበረ ክርኢ ከለኹ ልዕሊ ፍርቂ ደቂ ኣንስትዮ እየን ማለት እዩ ኣብ ስራሐን ጥንቁቓት እየን ኣብ ኣታሓሕዛ መፅናዕተን እውን ናይ ብሓቂ ብሉፃት እየን ኣብ ቤት ትምህርቲ ደቂ ኣንስትዮ እየን ፀብለል ዝብላ ዘለዋ ትስታፊ ወላ ከም ዝበልናዮ እውን ፅቡቅ እዩ ዘሎ ብዝያዳ ግን ኣነ ኣብቲ ኳሊቲ ኣብቲ ብሉፅነት ሲ ደቂ ኣንስትዮ ዝሓሻ እየን ሓደ ብፃይና መምህር እዩ ስለምንታይ እየን ደቂ ኣንስትዮ ዝነፍዓ ዘለዋ ኢለስ መፅናዕቲ ክገብር ኢሉ ምክንያቱ ተርእዮ ሕጂ እናተመሓሸ እዩ መፅእ ዘሎ ኣብ ቅድሚ 3 ዓመት ግራጅዌት ኣሲስታንት ሓጋገዝቲ መምህራን ቆፂርና ማለት እዩ 11 እቶም ንፍዕ ዝበሉ እቶም ፀብለል ዝበሉ ኢና ንመርፅ 8 ካብዞም 11 ደቂ ኣንስትዮ እየን ክሳብ ሕጂ ኣለዋ ነተን ካልኦት ዘለዋ እውን ኣብነት ኮነአን ኣለዋ ሮል ሞዴል ኮነአን ኣለዋ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ኣብ ኮሌጅና ፅቡቅ እዩ ዘሎ ከም ንቕፅሎ ከዓ ኣይጥርጥር የብለይን ኣገደስቲ ነጥብታት ዝብሎም ኣነ ግዜ ማኔጅመንት እያ ግዜኻ ብግቡእ ንድሕዳ ትጥቀመሉ ማለኻ ኮንካ ምስ ኩላ ነገር ዝሓሰብካዮ ኣብታ ግብእታ ንሕዳ መፅናዕቲ ኮይና መፅናዕቲ ኣሳይ ምስተዋብካዮ ኣብታ ግብእታ ንሕዳ ትገብረ ኮንካ ከይተሃከኻ ቀንዲኻ ነዛ መዓልቲ እዚኣ ኣንሕጂ ከም ስራ እንዳ ኣብ ቅድሚ እንዳፅናዕ ክከልኹ ወላ ድቃስ መፀካ ስልችወካ ሙቪ ክትርኢ ትደሊ ገለ ጋውን ትረአየካ ታቆቢዕ ሓጎስ ናይ ስድራሃናትካ መቸም ኣብቲ ዝለዕለ ቦታ ንክትበፅሓሉ ስለትሓልሞ ማለት እዩ ኣነ ክልተ ነገራት ኢለ ዝኣምን ተቐዳማይ ዕላማካ ምፍላጥ ማለት እዩ ካልኣይ ድማ ግቡእ ምሕደራ ግዜ ማለት እዩ እዚአ እንተገይሩ ኩሉ ተምሃራይ ክዕወት ይኽእል እየ ዝኣምን ማለት እዩ ትምህርቲ ብጣዕሚ ወሳኒ እዩ ሓንጓልካ ተስፍሒኻ ኩሉ ነገር እዩ ማለተይ ብሩህ እዩ ዝኸውን መፃኢኻ ሕጂ ዝኾነ ነገር ክዕንቅፀካ የብሉን እዩ ዝብል ዕላማኻ ዕላማ ተሎካስ ኩሉ ነገር ክትድኦ ትኽእል ኢኻ ንክቕፅል ደሊ ብፍላይ ብዚ ዓውዲ ተሰሪሐ ውስኸሉ እውን ደሊ ድላዓለ ሓላፍነት ተሸኪማ ብሕጂ ድመፅእ ዘሎ ንድዒ መቸም ናታ ፃዕርሲ ድላዓለ ሓላፍነት እዩ ብሕጂ ማለት ካብቲ ትምህርቲ ንላዕሊ ሕጂ ሓላፍነት ክሽከም እዚ መመራቕታ እዚ ብሕጂ ሓላፍነት ዘሰክም ንስራሕ እዩ ኣና መፃኢ ንሃገረይ ወኪለ ንስድራይ ወኪለ ንኩሉ ሓፋሽ ወኪለ ንክስራሓሉ ዝተመረቕ ከሎ ዓንደ የደሊ ቱሪዝም ን ሆቴል ማናጅመንት ኣብ ሆቴለይ ወኪለ ፅቡቅ ማኔጅን ገይረ ሃገረይ ከማዕበል የድለይተ ዕድዒ ንዓ ሕጉሳ ጥራሕ ዝደሊ ማለተይ ፍረ ፃዕራ እዩ ኣብኡኻ ፍረ ፃዕርና ናይ ኩላህና ፕራድፐርንዩ የድላ ካሕጉሰክን ወኪል ተምሃሮ ተመረቕቲ ብወገኑ ነዛ ዓለት ክውንቲ ንምግባር ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ብዓብይን ንእሽተን ኣበርክቶም ክምህ ከይበሉ ኩሉ ፃዕሮም ፀዓቶምን ከይበቕቑ ንዘወፈዩን ወገናት ድሕሪ ምምስጋን ኣብ ቅፅሪ እዛ መዝገብ ዝኽርታትና ንሱብ ፍልጠትናን ምህሮብ ኣተሓስባ ክነጥሪ ነጥበ መቐይሮ ዝኾነትና ኮሌጅና ካብ ሎም ንድሓር ምረቐት ይኹም ዝብል ናይ መረጋገፂ ቃል ንምስማዕ መብፅዓ ንምእታውን ብኣካል ክንርከብ ምኽኣልና መግለፂ ዘይርከቦ ነገር እዩ በዚ ለብዒ ኮቪድ 19 ዘሰዕቦ መሰናኽል ከይተሰናበድናን ኣብ ዕላማና ፀኒዕና ትምህርትና ፍረ ክሳብ ዝርከቦ ክንቅፅሎን ብዝበርትዐ መንፈስ ሓይልና ክንዛዝሞን ኣብ ጎንና ብምዃን ዘተባባዕና መምሃራና ወለድናን ጉዱሳት ወገናትናን እዮም ነይሮም እንሆ ድማ ደግመ እንኳዕ ሓጎሰኩም እንኳዕ መገሰኩም ክብል እፈቱ ኣብ መወዳእታ ከም መዛዘሚ ቃለይ ኩሉና ተመረቕቲ ተምሃሮ
لزمهاركمنا منجسنا هزمنا لباو مسجانا نقربنا عصبي وريتهم على معاتن عبالن هجرنا ككم عظمنا هجرنا لعل كل بتسكتن لكل دلوتن عم نكبر كيسل كنا كم نسرح بزعلت زيا مبسعة نعطولكم عودة تمرتي أبترح أبتي سرح دي يكون أول كاوي هو كاوي عبت رازلو يو بزنس مانجمنت مالتيو أنا عبت رخلو سبب مالتيو نفسي دما كمانجر كوين خريعة تسفى لنا مالتي مجمرتا زي عودة أكاونتي نقول لنا زيادة نابريالي تدقى ربيو ببزحقة أو هاقرنا يكون أو هاقرنا وطاي بزيادة تفرح له تخليها مالتي زابز تماركو تيروتيكال ويكاتو ممهران إن عيدو سنوغني أبسرح عالم كل نقدر كسرح له مالتي أبروسي خاص تفعل عليه كورسات نوصلكو مسؤول ليت بدهون مالتي بتجهد بعقمي بتفعل أمر هذا من غيره كورس حيبل مالتي هذه جغرافي كله زت قال اللي ته بوليتيكا لوا وبوليتيكا لوا إيكونومي لوا أوشنوغرافي قال أبزغنا عودة أتي خاصني كتر معلو تخل ديبارتمنتيو هذه أبزغنا عينة ديب كفليت مادي بسني بقول بخد معلو خمس خيال سيامني نهزبين من قسن نتي كله نابزة يا أخي بتصح زح جزمن تعمي غني اللي يبل زو مو يازي بتعمي عابد سلوا له معناته بجيس شو شو لجنة هلك دايركت اللي انتي مستو سوسايتي ولا ليس قبر أبي حبرة سمنا قابو زو هاندي كابد ويزو هان تسأجمات زلهم أكلات على زيجات على لونا مايتي كم حزب كم هاجر مالتي حجنا تنا هنا شو شايت البروبلم سويك حبرة سوا وتسأجمات نعم كنا معيشين تغينا فرست انتي بتم شو شال بلانر سويك أتوم سبيشالي شو شو لجس بوم كسرنا على لون مالتي بس تسأل عقاد مفتحها يمتص مالتي مفتح عند حتر رغيبه أنا بايت أبلاك تجبر خا قال له خون مالتي أبتي نايم من رأس نسرعت كاب نفس وقف عودة مرتم قبل الزبالة تمهرو زتر على اللهم شلمات قبولن كلو ناي كبر عدمتي كبرت منيسر وزرو أسكلو من كريستوما نيت مرأت تمهرو ناي مزاز مقال أسمعه جمرا نقولهم تمرأتي يوهانا خبر فتو مهنياتو تي تأصوت أنحكم بسنكي كورونا أنا أفيد أنا حياتي مرتي بجوبو أبوانو أتناقكم نزي هجي نسمع روزلنا أزيو حجوس معلتي ببقعكم يهوانا بلكم بوتسيت كريو خلنا حجزنا يلوم معلتي ما برأتا أزيو زي حقوسي باتي توساها ملكو أخا ذاك أنوستيو خا توانا در تفينا نوساكم مرأيناها أزيو حقوساني إتي كقلة زو علي وهم زو علي ما قلت ستات بوغلنا كلاتكم ما مهران راح يكون تمهرو ناي بحق إيه نقول له تي أبز هجر سجرت إن حي ما سجدر ناي كوفيد راح يكون تي قبل علينا جزء إن حي وقئن عملتن بدلن نفوزحات زجاتنا أبزيد اللي تفقع فاتوم سلطة إن حي نابز زمان زي بزح مكيتنا بزح عوتات كم زمان زجبنا بلاتنا الفلتو اللي كيو كل جزيء خمسة يوم زعم بسولو حرقة خمسة تخلوهم سو تقوز جزء زخيت ناي جزيء خسارة ناي مدبات كام التعين القاف بقندون مسوا تسلزه له أزيو خبيديو يفون مر نخلوهم زعم بدهوتات من يوم أتعرنا قد إمام من دهر إنا حانت هاجر حانتي ودب قليكونا بمولو تي أبرع لي إثرا فورت أن حتت أبوتات عمتن ناي بحقي إثرا ويهزبي إثرا تزيكون نزم كيتو أبز حجزلنا خبت صحيح مخالنمو أزيه يوحنا خبركم دللي أنت أرز كل عمتن بدلاتن بدهوتاتن قراتاتن سجيركم تمرك أنا أخمزة أمسرة وتسيت بتوفى إن تأزنيكم تماهركم مهرانكم من حلفتكم زبلكم سمعكم أرزى عوز أخبط حمق عليكم نزح حجر عبت أصفاب هنا تمزح حجي بتجزء العوتات حيال سرح لكم وازد اللي سرحت الله نزح حجركم كأب منصر ناي تستخفل مسواتي جزية دخام بدلات وزعتات عودتن بلستن حجر كوينا نخطوت إذا تماهركم وزن لهم تمرتي بجوب بحلاف النتوشيتكم نخلهم تام كلوز خلو كرمينا نزخون يفون انت تات أبجمة تأجكم بزت تماهركم مويا كتبركتو أسود راح زي كونها أو زي مودعتها يكون أنا زبط يحكم وزن لهم جنا بزح عينت مواتات كتب مهار وزن لكم كتفلت وزن لكم كتقسم وزن لكم سلزلهم نقول له تي بحجون تبروه إذا ما خفتيه
كاب حج النحر كأنا افتزنا على درجات كتبتحو تكنولوجيا نحجزوكم يو بزيادة ما مهرانكم كأطبو أتحيزو مهمالو بعلاقاتكم فاحترتر لكم تنطبو فلتأتن ويانت ربن كأ بزيادة نعخاتكم يحيي لكم لتهاجر دماء افتزد اللي موسانا يتون كلهم سواتنا موسانا يزون كلهم لك أنا حجون تقلقلو زلكم لأن كلاتكم كخفل زغل عامن حنقولن ألوكم إلي إزامن ابزحلفو عسرت حموش عمتات لعلي عسرت غلطة الشح ناي بيزنسن محبروسنا فلتاتن من رغات بماسترس قداماي ديقرن ديبلومان تمرتم زازيموم كمزلو سندات تكوليجي نتصر بزيكازي كوليج نقدر محبروسنا فلتاتن مس اقل قلوت ما اسرتن تهدسون ارتراع بمردداء نحقاوين تهدستي اب اتاحز حساب ديبلوما بمحدرة وانينن هزبنكا ناي ديقر مدبات اواليدو اوشتي اقل قلوت ما اسرتن تهدسون تسارات اسمرا كم زهبي فلت بتوسخي كوليج نقدر محبروسنا فلتاتن نعين سوران ناي لعلوي درجة تمرتي التهبزلة كوليجيا ومجمرتا بكا بزوخو نقال كقلت وليكر ناي كبرت ولاليتي عبرت عند مكال مالوتي كابتاتا تيلة دعبا هلا ناي كل نقر كنت مولو اسابنا خوون نقابرتني ويكا ابزع ورز الزبس احنا ناتاي انا سي كنزي غيرو قيمي ويكا زي انترفيو تقبلو يدول هم نقابر كمانس ناتا 50% ناتا حيلي خبل خل مالوتي قالوا اتكا كلهم ابالات فاميلي ايبن والا حفتي الله كاب كالا هاجر مزيانا بزمتتنا بزممرأتاي مالوتي ناي كلهم حاجزالين مالوتي من قالايكا انا بيني كون كنا بزودي حاوي ونالو بعودا اكاونتين دودي كلتينا بعودا اكاونتين ودينا ماتي ديبلوما قدامنات كم تلقمتنا اللي كونس كاب تلقمتنا يعني لعلى خوينو رخيبنا دحرين ما ناي ولدنا يدك انان ناي دمهارنا يومن ناي دخوسكوسنا يومن ناتهم عمبابا بويد ما فره بمرأي ما نربنا مسقنو قدامنات نربنا مسقن دحريقو نمسقن قستن ما بزد قبر اللهم صعري مو عاوتهم دما زرعنا دحري ما إن شاء الله دماني كمتي نحنا نصبينهم كمتي من قصدي نصبينهم نساتهم دما أبقبرها وعلوهم مو ناتاتهم مسرعنا تحقوشنا دما إن شاء الله بحنساب لقعد ما كنبلع ويكن ستي ولدي كل قزي يوم زتبابعني زلين نقرات كل قبلين نيرو ممهاراني كا كل قزي بمورا اليوم زرقفون نيرو بزاقات آمد دما نخلو ممهاران سبيشال ممهاراني بيزنس مانجمنت and public administration كي مسكنكم كحال فايدة للمالاتي وزنا لو ما عندهم مرات أنت هل مسلك أقدام نتاي إذا حد معرف نهيوت فتسمنا لنا جن إذا معرف نهيوت كا نايكال معرف يوت يجس أبصر عالم أنت ناس مجمر تهيوت ناي مالتي هو حجب الزر لو كا عودوميا نتناتو تناتو guidelines follow بمقبار مالتي هذا إتي كاسب كوينا بتي استمهر كو عودوميا بعمقات أبو إمرس كوينا ويك أبو تليق كواسع أبو أخسر رح مالتي بعتب النت